هدي محكمة دي واحد كل شقة أيام بعدين حفيزه ذلك هو ونحفيز كمحكمة ذلك هو سري أو ده ذلك هو برلمان يا برايم حكومة دي يا قرصور قرصور كبو أسر ميسانية اللهين سيدة كربش الآن ذلك هو نغنية بقول كيبا لحدن إيه سداد دفع سداد دخلي يرسوق له وكالم وي ومعاون اللي هو كان هو خارج كذلك يرسوق له وبقول كيبا صدري كو واحد مين أنت كلمة عونة كنت مادة تاسول يا رب بقول كي وكنتن دبع هل وحي أدم شارع ده مركا هذا يكتو دخل جينا دخل جينا كم في الله مشهرات كينا ينو بحيو أنت عم وحكي للجاري مشهرات كينا يقول نوين كينا كلية ما بحنا كرو دخل جد جدها ينو كسر حرينا لبدا قراء برلمان كجمهورية دفتر الكسومالية أيام ما أنت كنا ودجرا أكويا شهال كان يقدم بس في الهرجيسة أي شيء كرا كان أيها أها ديب أقول نقشة ده ميزانية ده لباتن سد حين لباتن ويسوق بيسوي وسارة ده مالية ده حكومة ده الصومالية فدي كان أيها وحاهر إمادي وسير كعصبة وسارة ده مالية ده بيح إيمان عجى سوى جهرين فافهين كوبن كب بحيي وحك بدل كل جوس مي ميزانية ده لباتن سد حين لباتن كنا قشة ده ميزانية ده سنة كا لبده كون يسد حين لباتن كأيها أه سجال بقول يسجال مليون تاس أو أي تهاي أفر بقول يا سدح يكنتن 0.9 أما دبع سجال مليون أو أودجنتا بقول كيبا أفر تاني يا سجال دبع سجال ميزانية دشوكتة ده هلك أفر بقول كنتن يو شن دبع هل مليون أو أودجنتا بقول كيبا كنتن دبع هل لو قندي خرشات كا مشاريع ده هاي لها أديك مامولك waxa ku jira hawlaha lagama maarmaanka ah ee loogu talagalay socodsiinta hay'adaha maamulka dawladda miisaaniyadda kharashka joogtada ah ee loo qoondeeyay waxa uu noqonayaa qadar dhan 383.5 milyan halka mashruucyada loo qoondeeyay 104.9 milyan sida darteed wadarta adeega maamulka miisaaniyada guud ee hay'adaha dawladda ayaa ah 392 milyan halka mashruucyada guudna uu noqonayo 36.2 hay'adaha adeega amniga iyo difaaca adeega amniga iyo difaaca ayaa loo qoondeeyay miisaaniyada joogtada ah qadar dhan 105.7 milyan halka dhanka miisaaniyada mashruucyada loo qoondeeyay ever 0.5 milyan sida daraadeed miisaaniyada guud ee hay'adaha amniga iyo difaaca ayaa ah 105.8 milyan taasoo ka ah miisaaniyada guud 22.5% hay'adaha adeega dhaqaalaha adeega dhaqaalaha ayaa loo qoondeeyay miisaaniyada joogtada ah qadar dhan 24.9 milyan halka miisaaniyada mashruucyada looga qoondeeyay 99.6 milyan sidaa daraadeed wadarta miisaaniyada loo qoondeeyay hay'adaha adeega dhaqaalaha ayaa ah 104.2 milyan taasoo u dhiganta miisaaniyada guud 15.6% inta kadib xilibaana ka tirsan golaha shacabka ayaa su'aalo hor dhigay wasiirka wasaaradda maaliyadda Biixi Iimaan Ciige oo ku aadan wax ka bedelka miisaaniyada 2023 caafimaadka 12 milyan ay ahayd 7 times ay korodhay wasaaradda cadaaladda 1 milyan ay ahayd 4 milyan ay noqotay 4 times ay kordheen waxaa jira doorashooyinka gudiga doorashooyinka iyo musuqmaasuqa iyaguna laftirkooda inta waxa lagu sheegay gudiga madax banaan ee la dagaalanka musuqmaasuqa aan ognahay in wax qofka kaliya ee ka hadla u yahay madaxweynaha in xafiiskooda nala sheego maadaama la kala direyna waxaan ognahay in halkaan ay ugu qoran tahay 1,275,000 marka lacagta waxaan jeclaan lahaa hadiiba gudigu uu shaqeynayn qofka kaliya aan aragno inuu musuqmaasuq ka hadlayo madaxweynaha uu yahay lacagta meelihi kale u ban meelihi kale looga baahdo loo diro hadii xisaab xirki baan la keenay karimba oo dawladda sanadkii aan xisaabteeda xiri karin in la yiraahdo dawladda soo dawladda soo badan waa quite very acceptable
مركورت بروحان وزارة مالية أورن لها كنا حساب حرادة اللي ذكر بس كسوق تبيع كو واحد كلهم بقى تبغول كي وتضبعتا let me say بقول كي با لحد إن يسدد يبيع سدد دخل يرسوق له وكالم وعي ومعاون اللي هو كيانا هو خارج كدل كي يرسوق له وبقول كي بصدر يكو واحد دمين أنت كل معاونه كتير مادة تاسول يا رب بقول كي وكونتون يبيع هل وحي أدم شارع ده واحد مشارع التانجب الله طبعا كرنا مو مغدان تايد لفتي وده حلو بحنت العيمه هي لو بهاي هدي محكمته وحي كل شقيان بعيهين حفيسي ذلك هو ونحفيس كمحكمة ذلك هو سري قاده ذلك هو برلمان يا برايم حكومة يا قرصور قرصور كبو أسر ميسانية اللهين سيدة كربشن الآن ذلك هو نغنية وماشا عن تلاهي وحا ذلك لفت سواء كقربين هدان قرصور كبو أسر ميسانية يا أول اللهين ما شقيان كرهيو سؤال شلبات وأن ربع يضان إنا هل كان كسو تشيديو وحكو قرن أودها وسيركا وسيركو إنه مشروع كوبا دالكرا وسيركو مشروع كوبا دالكرا وصح وحا دعي كرتا مشروع ميل آن كوها بونين أما أو سنكفو لكرا إن مركور لوقون دي لكن اسبدل كلفتي سو وزيركو إنه تقري فالي دونا إنه صحي دونا وماشو مشروع كبا دالي يماشو أبا دالي وعدالة كسمي فافري بين ربطه أما الله صعد بين ربطه أنا قاعد وحان إسلام هين حلي كان ومدام مسق ماسق إلى الله دير رأيه دخل يقودها كرداي ووحبا كرداي مركو وحبا يرادي مركو وحان رادين إني justification أما عذر دار سببته أي وحان ويرادين مدح يدي قاركو ده وحلاج يري وصح وماش كوت على ورقدي وأركينا كي هرنا وان هنا كي دبنا وان هنا لكن مركا في رسور قدها توسيس العطسة يعني توسيس العطسة توسي ما العطسة وايس قراني قدرت قرناي كجري وحكو قرا ورقد أو رجل وزارو حكومة ده يسوق قرتي مركا في رسور قد عاتي أهي وأنا وقع أم بقاعدة إن جو أنك قلها وزير هذا سمة ده تهاي كاسو قلوا دبو وانسحي دبو يجست ميزانية ده وده قدوه ميو حال إن إنكو سو قدرين أكون قشاد ميزانية ده لبعض سدعى لبعضك وأحكى لكم قرار مال حسابكم مشيكي سببته أي واحد سو بدلكم مشيكي تي كلا وزير كي كان كهوري وافعنا على وزير كهذا عصب ما دام وزير عصب ويمت إن عاجز كلا إسكلاف وزير كعصب لفتيسة وحي حال كان وكشي جاي وحال كقرار لفتي ذاك الدوان ميلان واسكمت مرك إن أيضاً ورقد داس نصوص بونيسي وافعني لكن ورقد يوحان تحرعينا وزير كي هو صاق رأسنا علمي ورقد داس أيضاً لفت واحد justification هو معنى له أو موقد أوكي الله ويرات المجرم هيا شيء وزير كوزارة مالية دا أيها كجواب به اللي بنا دا وديمه أي هرنيجان أقصون تريد وح كبدل كم ميزانية دا لباتن سد حيل لباتن مركا لحب لود كذب مركا عنو قيمة سمينة وحنام وقتي إن لا بهين هاي إن لدمه سأين حقيقة وجود وانم مركا إنه أجناء ود نفرنت أنت عيلك تهاي إن خرشاتك إنه فلين كرنا أنت والنقان كرا. سلاس تردد بالله كشري يدنا كوي اللبات. لكن مشاريع كلي على جمتشر خرشاتك إنه شو كتدا أنا وحبا على كشري يدا أول القصة لينه يدخل اللي قال فيلا يو إنه سوق ليه. and وح لقوا العلية وسألها صان نقول نقدر كم ذاها هاي ذاك الدوين أو أي مدنى إن وحا هذا الأقوان ديسان وحا كبضان إنه هلان وزارة دامي أرمى دبادو كميتها يوارون لكن وحا إنهارتها الله وحقيقة الرسمي قاها إنهارتها الله وحاوي مركا آذيكتو دخلقين نكما في الله مشاهرات كينا ينو بحيو انتا وحكا للقاري مشاهرات كينا يقنوين كينا كليا مبنحن كارو دخلق قدها ينو كسو حرينا مركا هالكا وحا إيمان يسهول وين وكل جاني نوى ذا تعالى وزاردنا للربعين هرموت كان نقطة ذا الذي ذي إيوه دغدغة ذي ذينا أنا بلوني أو أح سدي كارلو أقو قاضي لها لو نكو بعين لها دخل جودة أنت كذب حل بنا ذا جرح الشعب كأي جود قري أجندة حجاء أها قيبين تدي شرعيات كا هنتي نورك جود قرن كا تاس أو كنت ميت كذب مركي حل بنا كترسن برلمان كا أي جود بين موشينكو أدن إن ما أنت لقبيه هندي شرعيات كاسي وقدم بين قدوم ياها جرح الشعب كشقة أدن محمد نور مدوبة وصو حرفة ديغان ايا وحاو الشاقي هندي شرعيات كهنتي دوركا قود اي قرنكا لا اخرين دونو فديغا سو ادن اي قولها شعبكا سو جيدين تياد اقلاتين لابانا سو جيدين سي شغد بارمان كونلغو توم متواتر وانكال جوكسنين ايو سو جيدين لابانا دوانكو ماتسنين
مركا ما دام لقيبيي أسيغن وحلو ماركتي لغوري جينيا هلوانا ده سو أخريستين فلقة فلقة عن كوحيغو أيان كدودي دونا آدي هذا دوما سنتين وحي سؤال لقبو وحي ور أهلان وأسو إمانينا حلقة سلاة نوان نجوغا فلقة نمان توعينو حنيني هاي. السلام عليكم. عبد القادر محمد CBA حرونتا قولها الشعب كافل لها رجيسة إيه مقادة مقدشو.